دراہ بات ئے شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ میاریں لنجیں زرانی مراد ءِ مروارد چتو ماں اوست ءُ امیتانی پتر ءَ پیچاں۔ نمیران ءُ دلدوستیں واجہ سید ظہور شاہ ہاشمی بلوچی زبان ءِ سرخیلیں شاعرانی سرپ ءَ ہواریں زانتکار ءُ شاہگپتاریں شاعر ءُ ندکارے۔ آئی ءِ گوشتگیں ہر شئیر بے مٹ ءُ بے درور انت ءُ پہ بنی آدم ءَ یک نہ یک پیگامے یا کلوہے الم ءَ آئی تہا پیمیان ءُ سرپوش انت۔ آ یک سماداریں ندکارے ءِ ہمراہی ءَ یک اصیلیں دانشور ءُ زبان زانتے ہم۔ پمشکا ہر شئیرے کہ آئی ءَ پر بستگ، آ شئیرانی تہا لبزانی سرا آئی ءِ داشت یا آئی ءِ گرپت مارا سک مہکم ءُ توانا گندگ ءَ کئیت۔ آئی شاعری کہ پہ بلوچی زبان ءُ لبزانک ءَ چہ گنج ءُ ہزانگی ءَ ہچ وڑا کمتر نہ انت، آ دستونک بزاں گزل ءُ جوک بزاں نظم ءِ صنف ءُ تہرانی تہا پر بندگ بیتگ انت۔ برزا نبشتہ کتگیں شئیر ہوں آئی ءِ دستونک کریچ ءُ اگریچان ءِ یک شئیرے انت۔ اے شئیر ءِ تہا سید وتی دل ءِ مرادانی سرجمی ءَ مرادیگ انت۔ آ گوشیت، منی مرادانی مروارد ماں لنجیں زرانی تہا انت، پمشکا ما امیتواراں کہ روچے نہ روچے ما وتی مرادانی مروارد ءِ شوہازگ ءَ سوبین باں۔ ہمے واستا منی دل نہ گوشیت کہ من وتی اوست ءُ امیتانی پتر ءَ بہ پیچاں۔ منی دل منا منی امیت ءِ پتر ءِ پیچگ ءَ مکن کنت، چیا کہ دل امیتانی بوجیگ ءَ سوار انت ءُ امیتوار انت کہ روچے نہ روچے پہ وتی مہر ءُ مرادانی منزل ءَ الم ءَ سر بیت۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔